مەن 38-يىلى تۇغۇلۇپتىمەن. ئەمەلىيەتتە 85 كىردىم مەن. 36-يىلى بولسام توغرا كېلىدۇ. ئەمسە كىملىكنى ئاساس قىلساق، 38-يىلى 7-ئايدا تۇغۇلۇپتىمەن. 58-يىلدىن 95-يىلغىچە 8-9 يىل مائارىپتا ئىشلىدىم. 81-يىلى ۋۇڭخازەنلەر قۇرۇلدى يېزىدا. يېزىدىن بىر ئادەم كەپتۇ، ئاي سېنى ئاشۇ يېزىلىق ھۆكۈمەتكە، ۋۇڭخازەنگە مەسئۇل قىلىدىغان بولدى دەپ. ئىش ئورنۇم پالۋانتۇر يېزىلىق ھۆكۈمەتنىڭ باشلىقى. ئىشىم مۇقامدا بولۇپ كەتتىكى. مۇقام تەشكىللىنىۋىدى، شۇ يەرگە بېرىپ كۇرس ئاچتۇق. شۇ داۋاملاشقانچە 2013-يىلى شۇ مۇقامدا ئىشلەپ، 10، 11، 12 قېتىملا رەتلىگەندىمىز قۇمۇل ناخشىدىن. ئاشۇنداق بوپ، مېنى ئاخىرسى دۆلەت دەرىجىلىك مۇقام ۋارىسى، 2008-يىلى رەسمىي كىردىم شۇ ئىشكە. ھازىرغىچە شۇ بويىچە كېلىۋاتىدۇ ئەمدى. مەن ياش بالا ۋاقتىمدىلا قىزىقىدىغانىدىم. رادىيو ناخشىلىرىغا، تېلېۋىزوردا كەلگەن ناخشىلارغا قىزىقىپ يۈرۈپ، خاتىرە تۇتۇپ ماڭدىم مەن. ئاڭلىغان تارتقىنىمنى شۇ خاتىرىگە ئەپ ماڭاي. مۇشۇنداق قېلىنلىقتا خاتىرىلەر قانچىنى توشقۇزۇپ، باشلانغۇچ مەكتەپتە شېئىر دەرسلىكى بول، تەنھەرىكەت قايسى دەرس بولسا، دەرس ۋاقتىدا ئاڭلىۋېلىپلا، شۇ يېزىۋاپ، قالغان ۋاقىتتا ئوينايمىز يۈرۈپ. مەن بۇنىڭغا قىزىقىشتا ئاشۇ چوڭ دادام دورغا تۇرسۇن دەپ، ساقاللىق ئادەم دېگەن ئۇ. دادامدىن چوڭ ئوغۇل. ئاتاقلىق غىجەكچى ئىدى ئۇ. غىجەك، راۋاب، ناغرا، سۈرنەي، ھەممىنى چالىدىغان ئادەملەر. ئۇنىڭغا قىزىقىشتا مېنىڭ شۇ چوڭ ئاتىنىڭ، نەۋرە ئاغىلارنىڭ، ئۆزۈمنىڭ چوڭ ئاكامنىڭ، شۇلارنىڭ تەسىرى. قىيىنچىلىقلار بار. شۇنداقتا بولسىمۇ ئۆزۈم قىزىققان ئىش بولغانلىقىدىن، ئۆزىمىزنى ئىشىنى قويۇپ، باشقىلارنىڭ ئىشلىرىگە توي-توكۇن قىلسا بېرىۋاتقان، ۋىلايەتتىن بېرىۋاتقان، تەشۋىقاتتىن بېرىۋاتقان، تەشكىلات قىسمىدىن بېرىۋاتقان، ھۆكۈمەتتىن بېرىۋاتقان، يېزىدىن بېرىۋاتقان تەقدىرنامە، شەخسىيلەر، بەزى لوبەنلەر ئىچكى ئۆلكىلەردىن چىقىۋاتقان، مەركەزدىن چىقىۋاتقان، ئۇلارنى يىغىپ كەلسە شۇ ئىككى ساندۇق توشىدۇ شۇ. ئەنە نەچچە قېتىم ئەپ كەتتى سىزلەرگە ئوخشاش. ھەي، ئۆگەنمىسەم بوپتىكەن مۇشۇ كەسىپنى. ئورۇنسىز كەسىپكەن بۇ، دېگەن يەرلىرىمىزمۇ بولدى. ئىشلىرىمىزنى قىلىۋېرىپ، يەنە قىزىققانلىقىمىز ئۈچۈن يەنە چىداپ تۇرالمايدىكەنمىز. ئەمدى ئۈمىدىم بىزگە ئوخشاشلاردىن يەنە يېتىشىپ چىقارمۇ دەيدىغان بىر ئۈمىد بار. ئەزەلدىن تا ئەبەد كۆڭلۈم قۇتۇلماس ئىشقى بالاسىدىن. يۈرەكتە لەختىلەر بولدى شۇ كۆڭۈلنىڭ. شۇ كۆڭۈلنىڭ ماجىراسىدىن. جانان ئاي بىر باقالەم. ئوتتا چېقىلىپ كۆكۈرگەندە، رەت ئەمەسمۇ چەرخى ئۈستىدە ئەرباب؟ ئاھۇ ئوتىنىڭ شىددىتىدىن بەرگەن ساداسى. بەرگەن ساداسى ئول زالىمى خۇنخار.